ہک مفت جو شاکر لبھ ڳئے آں، سری قدر نہ کر تیݙا حق بݨدے۔ تیݙا چھوڑ ونڄݨ کوئی مسئلہ نئیں، جݙاں یاد آندیں ارمان تھیندے۔ اوندے حسن دی کیا تعریف کراں، اوندی کھل مسکار قیامت ہے۔ اوندے تھوݙ گلاب دے پھل وانگوں، اکھ کجلے دار قیامت ہے۔ اوندی ٹور تے مردے مور کھڑن، اوندا ہار سنگھار قیامت ہے۔ او فیصل اتنا سوہݨا ہے، اوندا ہر ہک وار قیامت ہے۔ تیݙے سر دی شاکر میں چھاں ہاں، جݙاں ڈھل ویساں تیکوں یاد آساں۔ بس شاکر ظلم دی حد مک ڳئی، میکوں ݙیہدا ہا وت کھلدا ہا۔